مہرباني. اچي شان پاڪستان، اهڙي ڪپڙ واري تاڙي هلي، شان پاڪستان ٿي ويا. لڳي تاڙي، لڳي تاڙي، لڳي تاڙي. جو ستار احمد چيڻا صاحب، خوش هجي سائين، آء جان جا بادشاهه فوجي ولي محمد چيڻا. مثال سميجو جون مهربانيون، شان پاڪستان وٺي گهور، 200 رپيا، مهربانيون. ممتاز ويٺو ۽ ولي محمد ويٺو. ڪمانڊو ٺيڪيدار توهان کي سڏي رهيو آهي. مهربانيون. شان پاڪستان، هڪڙي زوردار تاڙي لڳي، شان پاڪستان وٺي ويا. لڳي تاڙي، لڳي تاڙي، لڳي تاڙي، لڳي تاڙي، لڳي تاڙي، لڳي تاڙي. اهو ستار احمد چيڻا. مهربانيون، خميسي چيڻي جون مهربانيون، شان پاڪستان وٺي گهور، 200 رپيا، سک لڳي. ننڍڙي نمري جون مهربانيون، شان پاڪستان وٺي گهور، 500 رپيا، سک مهربانيون. مهربانيون، مهربانيون، شان پاڪستان وٺي گهور، 500 رپيا، مهربانيون. ولي محمد چيڻي جون مهربانيون. شان پاڪستان وٺي گهور، 2000 رپيا مون ڏي موڪلي، سخت مهربانيون، مهربانيون. سائين مٺل چيڻي جون مهربانيون. شان پاڪستان وٺي گهور، 2000 رپيا مون ڏي موڪلي، سخت مهربانيون، مهربانيون. وڏيري انور علي چيڻي جون مهربانيون. شان پاڪستان وٺي گهور، 2000 رپيا مون ڏي موڪلي، سخت مهربانيون. مهربانيون، رئوف هنر جون مهربانيون، شان پاڪستان وٺي گهور، 200 رپيا، سخت مهربانيون. اٿي جيڪو شان پاڪستان، هي ڪنٽ واري تاڙي لڳي، شان پاڪستان وٺي ويا. لڳي تاڙي، لڳي تاڙي، لڳي تاڙي. اهو ستار احمد چيڻا، اهو چيڻا برادري، زنده باد، زنده باد. گهوڙن جي پنڊال ۾ موجود آهن حاجي محمد ملار مالڪاڻي صاحب، ڪنهن به تعارف جا محتاج ناهن، اوهان جا ڄاتل سڃاتل حاجي محمد ملار مالڪاڻي.